ассалому алайкум бинандаҳои азизу арҷуманд. ҳоло ба таваҷҷӯҳи шумо нашри таҳлилӣ ва ҷанбастии ҳафта аз телевизиони симои шаҳри Панҷакейн манзур мегардад. ба ҳамагон маълум аст, ки давоми ҳафтаи сипаришуда дар кишварҳои ҷаҳон, ҷумҳурии Тоҷикистон, вилояти Суғд ва шаҳру деҳоти Панҷакейн рӯйдоду воқеаҳои гуногуне ба амал омаданд, ки ҳоло хабарнигорони мо муҳимтарин рӯйдодҳои ҳафтаи сипаришударо барои шумо пешниҳод месозанд. 26 ноябр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо мақсади иштирок дар ҷаласаи навбатии шӯрои амнияти дастҷамъии созмони аҳдномаи амнияти дастҷамъӣ вориди шаҳри Бишкеки ҷумҳурии Қирғизистон шуданд. дар фурудгоҳи байналмилалии шаҳри Бишкек сарвари давлати Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро сарвазири ҷумҳурии Қирғизистон Адилбек Касималиев ва дигар намояндагони воломақоми ин кишвар истиқбол гирифтанд. ҳамчунин ба хотири пазироии самимии меҳмони олимақом президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон аз ҷониби аҳли ҳунари кишвари дӯст барномаи дилнишини фарҳангӣ пешкаш карда шуд. بیست نوامبر در شهر بیشکک جمهوری قرقیزستان پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در نشست نوبتی شورای امنیت دستجمعی سازمان عهدنامه امنیت دستجمعی اشتراک و سخنرانی نمودند. سرور دولت ما محترم امامعلی رحمان نخست بر راهبر کشور میزبان برای مهیاسازی شرایط خوب همایش عرض سپاس نمودند. حالت کنونی و دورنمای همکاری در دایره سازمان عهدنامه امنیت دستجمعی را مورد تحلیل و بررسی قرار دادند. ضمناً ذکر گردید که سازمان عهدنامه امنیت دستجمعی در نظام امنیت منطقوی نقش مهم بازیده، کفیل امن و ثبات و تقویت امکانات‌های مدافعوی کشورهای منطقه میباشد. تاجیکستان که در صف پیش سمت جنوبی مدافع دستجمعی قرار دارد، با تلاش‌ها برای تقویت ثبات و تأمین امنیت در منطقه مسئولیت سازمان در آسیای مرکزی توجه دائمی دارد.
تاکید نمودند پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان. سرور دولت تاجیکستان اوضاع بین المللی را مرکب و دشوار پیشگویی شونده ارزیابی نموده از تدبیرهای مشترک روزنامه نشست شورای امنیت دستجمعی از جمله سندهای برای قبول پیشنهاد شده پشتیبانی نمودند. از جمله تاکید گردید که تاجیکستان قبول نقشه رشد همکاری حربی دولت‌های اعضای سازمان عهدنامه امنیت دستجمعی را برای سالهای 2026-2030 دستگیری می‌نماید. قبول قرار درباره تصدیق استراتژی ضد مخدراتی دولت‌های اعضای سازمان عهدنامه امنیت دستجمعی برای سالهای 2026-2030 نیز از جانب سرور دولت ما دستگیری یافت. ضمناً دریافت راه‌های همکاری میان سازمان عهدنامه امنیت دستجمعی و مرکز ضد مخدراتی سازمان همکاری شانگهای که در شهر دوشنبه تأسیس می‌یابد به مقصد موافق دانسته شد. محترم امامعلی رحمان همچنین از برنامه هدفمند بین دولتی سازمان عهدنامه امنیت دستجمعی برای تحکیم سرحد تاجیکستان و افغانستان که قبلا قبول شده بود با عرض سپاس یادآور شده همزمان اظهار امید نمودند که تطبیق ثمره‌بخش آن تأمین خواهد شد. پرزیدنت کشور ما اهمیت تأسیس مرکز عکس‌العمل‌های بشردوستانه سازمان عهدنامه امنیت دستجمعی در تاجیکستان را تاکید نمودند. اظهار باور نمودند که این مسئله از جانب کشورهای اعضا دستگیری خواهد یافت. محترم امامعلی رحمان با مسائل وابسته به تهدید و خطرهای جهان امروزه چون تروریسم و اکستریمیسم، گردش غیرقانونی مواد مخدر و جنایت‌های سازمان یافته فراملی توجه زیاد ظاهر نمودند. در این رابطه سرور دولت ما با یادآوری از استفاده فضای مجازی از جمله ذهن صنعی از جانب ساختارهای تروریستی و افراطی بر ضرورت تبادل معلومات فوری و اداره این خطرها با تکنولوژی‌های نوی رقمی تاکید نمودند. در فراورد سخن پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اظهار باور نمودند که قرارهای در این همایش قبول شونده با تحکیم و رشد همکاری منبعد کشورهای اعضای سازمان مساعدت فعال خواهد نمود. در جنبش همایش از جانب سران دولت‌های اعضای سازمان عهدنامه امنیت دستجمعی یک زمره سندهای نوی مهم به امضا رسید. هر سال سنه 24 نوامبر در جمهوری تاجیکستان روز پرچم دولتی جمهوری تاجیکستان با یک شکوه و جلال خاصه افتخار از دولت صاحب استقلال تجلیل می شود. در شهر باستانی پنجکین با افتخار روز پرچم دولتی جمهوری تاجیکستان با اشتراک راهبران، کارگران، متخصصان، هیئت راهبری مؤسسه‌های تعلیمی و شهروندان شهر و دیهات پنجکین راهپیمایی ادانه برگزار گردید. اشتراکچیان آن از گردشگاه نزد میدان دیوشتیج تا پایه پرچم دولتی جمهوری تاجیکستان واقع در میدان به نام اسماعیل سامانی مرکز شهر راهپیمایی ادانه را با بلند برداشتن پرچم‌های دولتی جمهوری تاجیکستان، عکس‌های پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، شعار و آویزه‌های ادانه انجام دادند. در جریان این راهپیمایی بار دیگر ما احساس نمودیم که مردم شهر و دیهات پنجکین از دولت صاحب استقلال خویش خاصه از پرچم دولتی جمهوری تاجیکستان افتخار دارند و همیشه آرزوی آن را دارند که بگذار پرچم دولتی جمهوری تاجیکستان همیشه پرافشان باد. پس از به پایان رسیدن راهپیمایی اشتراکیان آن و نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت شهر پنجکین در پایه پرچم دولتی جمهوری تاجیکستان در یک جمع‌آمد با شکوه ادانه شرکت ورزیدند. در آغاز این جمع‌آمد ادانه سرود ملی جمهوری تاجیکستان طنین انداز شد. سپس در این جمع‌آمد با شکوه ادانه نخست معاون رئیس ولایت سوخت سهیری قربانزاده با توجه حاضرین پیام تبریکی رئیس ولایت سوخت، معاون یکم رئیس مجلس ملی مجلس
اولی جمهوری تاجیکستان محترم رجب احمدزاده را با مناسبت روز پرچم دولتی جمهوری تاجیکستان ارائه نمود. در پیام شادباشی رئیس ولایت مخصوص تاکید شده است که محض به شرافت صاحب استقلالی ابتکارات پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان 24 نوامبر سال 1992 در اجلاسه 16 شورای عالی جمهوری تاجیکستان پرچم دولتی جمهوری تاجیکستان قبول گردید که دوام این سالها همچون رمز دولت صاحب استقلال تاجیکان در پیشتاق بناهای دولتی، نمایندگی‌های دیپلماتی، سفارتخانه‌ها و دیگر تشکیلات و کارخانه‌ها پرافشانی می‌کند و برای هر یک نماینده تاجیکستانی عزیز ما پرچم دولتی به معنای تام افتخاری بزرگ است. سهیل قربانزاده مردم شریف شهر باستانی پنجکن را بار دیگر از نام رئیس ولایت سوق رجب احمدزاده به افتخار روز پرچم دولتی جمهوری تاجیکستان تبریک و شادباش گفت و تاکید کرد که مردم شریف ولایت سوق شهر باستانی پنجکن و تاجیکستان عزیز روز پرچم دولتی را همچون یک روز مقدس تجلیل می نمایند و من امید میکنم که نسل‌های جوان از این پرچم همیشه افتخار می نمایند. در جمامت تانتنوی ادانه رئیس شهر پنجکن عبدالخالق خالقزاده ضمن سخنرانی خویش بار دیگر تاکید نمود که ما باید از پرچم دولتی جمهوری تاجیکستان همیشه افتخار نماییم و سرفراز باشیم، زیرا محض پرچم دولتی جمهوری تاجیکستان شناسنامه دولت و ملت ما در سراسر جهان می باشد. مردم شریف شهر و دیهات پنجکن این جشنواره فرخنده را با آمادگی همه‌طرفه تجلیل می نمایند، زیرا برای هر یک ساکن دیار باستانی ما چون مردم شریف تاجیکستانی عزیز و ولایت سوق پرچم رمز مقدس به شمار می رود و ما همیشه این رمز دولتداری خویش را حفظ می نماییم. رئیس شهر عبدالخالق خالقزاده ضمن سخنرانی خویش مردم شریف شهر و دیهات پنجکن ولایت سوق و جمهوری تاجیکستان را با روز پرچم دولتی جمهوری تاجیکستان صمیمانه شادباش گفت و اطمینان داد که ما باید در پرتو این پرچم خویش برای آینده کشور عزیزمان تطبیق دستور سفارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و استقبال سزاوار جشنواره فرخنده 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان تمام جهد و تلاش‌های خویش را روانه سازیم. در جریان این چاره‌بینی‌های ادانه گروه خبرنگاری ما با چند نفر شهروندان همصحبت شده اندیشه‌های خویش را بخشیده به روز پرچم دولتی جمهوری تاجیکستان از آنها پرسان شدند. آموزگار مؤسسه تحصیلات میانی عمومی رقم 72 که شهر پنجکن با مورد اختراقل. من همچنین شهروند افتخار از آن دارم که در چنین دولتی آباد و آزاد زندگانی میکنم. فقط دارم که همین پرچم تاجیکستان را در هر جا پرتراشان میبینم یک افتخار ملی آید به پرچم داری دارم که در همه جا همین پرچم تاجیکان را متحد می سازد. از کودک خردسال سر کرده است تا کلانسالان با بدون همین گونه پرچم افتخار می کنند، خرسندی می کنند که ما صاحب پرچمیم. حتی در مسابقه ها در جمع آمدها پرچم را می بردارند، آید آن با افتخار سخن می رانند و فخر می کنند که تاجیکستانی‌اند و صاحب پرچمند. پرچم رمز آزادی، رمز آبادی، رمز خرسندی. جوانان باید افتخار از آن کنند که در همین گونه دولتی آباد و آزاد زندگانی می کنند.
و پرچم خود را، پرچم دولتشان را همچون رمز مقدس احترام کنند، دوست دارند و به دیگرها نیز همین چیز را ترغیب کنند. زیرا تاجیکستان را همین پرچم در جهان معرفی میکند و شهروندانش با آن افتخار میکنند. حتی از کودکان خردسال دور باغچگی سرکرده تا مکتب کلانسالان در حق در وصف پرچم سرودها از یاد میکنم. دوست میدارم، مقدس میشمارم. رنگهای او برای ما رمزهای افتخاری اند. بنابراین از فرصت استفاده برده همه شهروندان را دعوت میکنم که پرچم خود را همچون نشان دولتی دوست دارند، احترام دارند، مقدس دانند، برای آنکه همین آزادی، همین تنجی، همین آبادی در نتیجه کوشش‌های پیگیرانه جناب عالی پیشوای معظم ملت پرزیدنت کشور تاجیکستان به دست آورده است. ما خدمت‌های جناب عالی را قدر می‌کنیم. نشان پرچم سرود ملی وطنمان را دوست می‌داریم، احترام می‌کنیم، مقدس می‌دانیم. در پایان این چهاربینی ایدانه به افتخار روز پرچم دولتی جمهوری تاجیکستان از جانب اهل فرهنگ و هنری شهر باستانی پنجکین برنامه رنگارنگ ایدانه نمایش داده شد. گزارش عباس همراساده، خیام جورایف، طلبشاه تاشف، اسماعیل جان خالوف و شهباز قربانوف. همیشه هم نفس با پیشوایم، همیشه هم نفس با پیشوایم. با مقصد شناسایی از رفت کارهای ساختمانی، بنیادکاری و خرمگردانی، رئیس شهر پنجکент عبدالخالق خالقزاده با جماعت دهاتی رودکی سفری کاری انجام داد. در دهه کلالی بخشیده به 80مین سالگرد روزنامه‌نگاری شناخته، خادم دولتی و جمعیتی، سرمحرر روزنامه صدای مردم مرادالله شیرعلیزاده با مبلغ گذاری و سهمگذاری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکent، صاحبکاران و ساکنان کارهای تعمیر و ازنوسازی با مرام ادامه دارد. مؤسسه تحصیلاتی میانه عمومی رقم 7 دهه که نام این شخص خادم علمی ترجمان مرادالله شیرعلیزاده را دارد، رئیس شهر پنجکent با کارهای آبادانی شناس گردید. باید گفت که با دستگیری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر و مبلغ گذاری صاحبکاران و ختم کنندگان این دبستان، صنفخانه های فنی، کتابخانه، تالاری ورزش و صحنه مکتب نیز تعمیر و با لوازمات درسی مهیا با تکنیک‌های ضروری مجهزانیده شده است. اینچنین صحنه مکتب و نیمپایکاره مرادالله شیرعلیزاده با جلب متخصصان ساحه آباد و زیبا کرده می شود. راهبریت مقامات محلی برای با صفت خوب و سری وقت انجام دادن کارها دستور داد. همزمان رئیس شهر از آرامگاه و حوله خانه پدری شادروان مرادالله شیرعلیزاده که همچو خانه موزه می باشد دیده نمود. اینجا کارهای نهایی از نوسازی و جابجاگذاری نگاره و جهازی خانه موزه وسعت می یابد. رئیس شهر پنجکent مسئولین را وظیفه دار نمود که تا تجلیل جشن میلاد شادروان مرادالله شیرعلیزاده پیش منزل هر یک ساکن کوچه و خیابان‌های دهه توزه و آزاده و آباد و زیبا کرده شود. با اقدام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکent بزرگداشت 80مین سالگرد مولود مورخ، ژورنالیست، وکیل پارلمان، نخستین سرمحرر روزنامه صدای مردم و اولین قربانی جنگ شهروندی مرادالله شیرعلیزاده روزهای 26 و 27 نوامبر سال 2025 در زادگاه شادروان
دهه کلالی جماعت دهاتی رودکی و در شهر پنجکین با چاره‌بینی‌های خاطرمان برگزار گردید. هیئت مهمانان از شهرهای دوشنبه، خوجند، سمرقند و گوشه و کناری تاجیکستان عزیز نخست با مؤسسه دولتی مجمع تاریخی و فرهنگی پنجرود شناخت گردیدند. آنها پس از زیارت مقبره استاد ابا عبدالله رودکی به ارواح او دعا و فاتحه ارسال نموده با کتابخانه و دیگر انشاءات مجمع تاریخی و فرهنگی پنجرود آشنا گردیده به بزرگداشت امیر شاعران بار دیگر احترام گذاشتند. هیئت مهمانان ارجمند اشتراکچیان محفل 80 سالگی مولود روانشاد مرادالله شیرعلیزاده را رئیس شهر پنجکین عبدالخالق خالقزاده، راهبران تشکیلات و کارخانه ها، هیئت راهبری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 7 دهه کلالی جماعت دهاتی رودکی، خوانندگان و اهل فرهنگ دیار بستانی پنجکین زیر صدای کرنه و دف استقبال گرفتند. خوانندگان این مؤسسه تعلیمی برای مهمانان پارچه های شعری قرائت کردند. آنها نخست به پایه نیمپیکره شادروان مرادالله شیرعلیزاده گلچنبرهای تر و تازه گذاشته خاطره او را گرامی داشتند. به مناسبت 80مین سالگرد مولود وکیل پارلمان، ژورنالیست و نخستین سرمحرر روزنامه صدای مردم در صحن مؤسسه تحصیلات میانه عمومی رقم 7 به نام مرادالله شیرعلیزاده یک محفل یادبود برگزار گردید که آن را رئیس شهر عبدالخالق خالقزاده حسن آغاز بخشید. پیرامون نقش و مقام روانشاد مرادالله شیرعلیزاده اندیشه و ملاحظات خویش را ارزیابی کرد و همه مهمانان اشتراکچیان این محفل گرامی داشت را خیر مقدم گفت. سپس در این محفل در سمت اکادمی اداره‌کنی نزد پرزیدنت جمهوری تاجیکستان عبدالحلیم غفارزاده، سابقه دار ساحه معارف میر محمد میربابویف، یکی از دوستان روانشاد خالق‌ال جورایف، کلانسالترین ساکن دهه کلالی عنایت الله عزیز مرادوف، ساکن دهه کلالی بوتایف با مراد به سخن برآمده درباره نقش و مقام شادروان اندیشه های خویش را ارزیابی کردند. تاکید شد که روزنامه‌نگار، سیاستمدار و عالم مرادالله شیرعلیزاده 14 اپریل سال 1945 در دهه کلالی شهر پنجکین ولایت سوخت چشم به عالم هستی گشوده پس از ختم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 7 دهه کلالی و انستیتوت دولتی پداگوژی شهر دوشنبه به نام شیوچینگو، حالا دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی، فعالیت ایجادی و علمی خود را در روزنامه معارف و مدنیت جمهوری تاجیکستان سال 1966 آغاز نمود. سپس روانشاد در انستیتوت تاریخ پارتیای نزد کمیته مرکزی حزب کمونیست تاجیکستان فیلیال انستیتوت مارکسیسم و لنینیسم به صفت خادم علمی فعالیت کرد. سالهای 1970 1974 و سالهای 1978 و 1982 مرادالله شیرعلیزاده در شهرهای مزار شریف و کابل جمهوری افغانستان به صفت ترجمان فعالیت نموده. بعدتر همچون مدیر سکتور ترجمه در همان انستیتوت فعالیت ایجادی خویش را ادامه بخشید.
سال 1984 شادروان مرادالله شیرعلیزاده به دریافت عنوان نامزد علم تاریخ شرفیاب گردیده از سال 1987 تا سال 1990 در کمیته مرکزی حزب کمونیست تاجیکستان همچون اینستروکتور شعبه مناسبت‌های خارجی و سپس یاردمچی کاتب یکم کمیته مرکزی حزب کمونیست تاجیکستان فعالیت پرثمر را انجام داد. او به شورای عالی جمهوری تاجیکستان دعوت 12 همچون وکیل انتخاب گردید. 5 اکتبر سال 1990 با قرار شورای عالی جمهوری تاجیکستان شادروان مرادالله شیرعلیزاده سرمحرر روزنامه صدای مردم نشریه رسمی مجلس عالی جمهوری تاجیکستان تعیین گردید. مرادالله شیرعلیزاده 5 می سال 1992 در اثر حادثه فاجعه‌ای به شهادت رسید. او از دست روشنفکران و آدمان نجیبی بود که با خدمت و سخن راست نام خود را در تاریخ ژورنالیستیکا و سیاست تاجیکستان جاویدان باقی گذاشت. مورد ذکر است که با دستگیری و سهمگذاری مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین شخصا اقدام‌های رئیس شهر عبدالخالق خالقزاده صاحبکاران سخاوتپیشه و مردم دهه کلالی جماعت دهاتی رودکی خانه‌موزی مقبره و دیگر انشاءات این دیار از جمله مؤسسه تحصیلات میانه عمومی رقم 7 به نام مرادالله شیرعلیزاده نیمپیکره او با یک طرح زیبا تعمیر و ترمیم گردیده از طرف شخصان سخاوتپیشه این دیار سردبیر هفته‌نامه تاجیکستان بنیادگذار میدیا هولدینگ عائله شریف همدانپور در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 7 کتابخانه و از طرف عالم شناخته تاجیک فرهاد رحیمی صنفخانه کامپیوتری و از طرف مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین 7 صنفخانه تعمیر و مجهز گردانیده شده. بنای این مؤسسه تعلیمی صحن حولی پرره تعمیر و آبادان گردید و تالارهای ورزشی بالا پوشیده و میدانچه ورزشی مورد استفاده قرار داده شد. اشتراکچیان این محفل یاد بود همزمان خانه‌موزی شادروان مرادالله شیرعلیزاده را زیارت نموده به مقبره او آمدند. به پایه مقبره‌اش گل‌های تر و تازه گذاشتند و او را با یک احترام خاصه یادآوری کردند. اشتراکچیان این چاره‌بینی با همراهی رئیس شهر به دهه نیکنات جماعت دهاتی به نام استاد ابا عبدالله رودکی تشریف آورده آثارخانه یکی از شاعران و درام‌نویسان مشهور تاجیک فیض‌الله انصاری را زیارت نموده با یک قطار انشاءات نوبنیاد دهه نیکنات شناخت گردیدند. همزمان اشتراکچیان مراسم گرامی داشت شادروان مرادالله شیرعلیزاده از دهه مزار شریف نیز دیدن نموده نخست مقبره خواجه محمد بشارا و خانه‌موزی استاد لایق شیرعلی را زیارت کردند. در مرکز جماعت دهاتی به نام استاد لایق شیرعلی اشتراکچیان این محفل گرامی داشت با امکانات‌های بیمارخانه نوی جماعت دهاتی لایق شیرعلی و بینای نوی جماعت دهات شناس گردیده بار دیگر اظهار داشتند که واقعاً در پرتو دستور سپارش‌های پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در قلمرو شهر و دهات پنجکین کارهای آبادانه و سازندگی با مرام ادامه دارد. سنه 27 نوامبر سال 2025 در دایره نقشه چاره‌بینی‌های گرامی داشت
шодравон Муродулло Шерализода дар шаҳри Панҷакен конферонси илмию амалӣ таҳти унвони Муродулло Шерализода ходими намоёни давлатӣ ва ҷамъиятӣ баргузор гардид. гузориши Аббос Ҳамроҳзода, Муниса Атамуллоева, Хаём Ҷураев ва Шаҳбоз Қурбонов. ساکنان شهر پنجکند با شکرگزاری از فضای صلح و آرامی و وحدت و همدلی جشنها را با روحیه بلند وطن دوستی استقبال می‌گیرند. آنها با اجرای دستور و هدایت‌های پیشوای ملت محترم امام علی رحمان آمادگی دارند که 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان را با دستاوردهای شایسته و سزاوار تجلیل نمایند. با وسعت بخشیدن به کارهای آبادانی و سازندگی همزمان منفرش‌کنی و تعمیر جاری در حدود دهات‌ها ادامه داشته در نظر است که در قطار راه اساسی راه‌های داخلی ده نیز تعمیر و اسفالت پوش کرده شود. در این روند با دستگیری مقامات اجرایی حاکمیت دولتی شهر و ساکنان و صاحبکاران منفرش‌کنی راهی بین دهه کلالی و زیرحصار با مسافه 1200 متر آغاز گردید. سال روان همچنین راهی بین دهه‌های نیکناد و زیرحصار نیز با دستگیری مقامات شهرداری و سهمگذاری ساکنان و صاحبکاران به مسافه 3200 متر منفرش کرده شده بود. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده ضمن بازدید از رفت کارهای منفرش کنی با ساکنان ملاقات نموده تاکید نمود که همگونه پیشرفت و سازندگی محصول وحدت و یکپارچگی و سیاست خیرتمندانه پیشوای ملت محترم امام علی رحمان است و از شهروندان دعوت به عمل آورد که فرزندان خود را در روحیه وطن دوستی تربیت نموده برای آبادانی وطن سهم گذار باشند. کارهای آبادانی و منفرش کنی بین دهات در جماعت دهاتی رودکی باشد با وسعت ادامه دارد. گزارش مرتبه رحمان و شهباز قربانوف. گروه تبلیغاتی پروکراتوری شهر پنجکن تحت راهبری پروکورور شهر مشاور عدلیه درجه 1 اسکندر رحمتزاده با همراهی راهبریت دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکن و کارمندان مسئول دستگاه رئیس شهر پنجکن سلسله ملاقات و صحبت ها را در مؤسسه و کارخانه ها با مرام ادامه می‌بخشند. در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکن گروه تبلیغاتی با هیئت استادان، آموزگاران و دانشجویان ملاقات نوبتی را انجام دادند. پروکورور شهر پنجکن اسکندر رحمتزاده به حاضرین اطلاع داد که امروز ما باید علیه همه گونه عملهایی که برای کشور عزیز ما به امنیت مملکت عزیز ما تهدید میکند، از جمله تروریسم، افراطگرایی، بیگانه پرستی، داده شدن به افکار دشمنان خارجی و آنهایی که امروز توسط شبکه‌های اجتماعی بعضی خبرهای بردروغ را پهن می‌کنند، کارهای فهماندهی و همزمان ترغیبات و تشویقات را در جامعه مخصوصاً در بین جوانان گسترش بخشیم. رکتور دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکن معظم خان انصاری برای برگزاری چنین یک ملاقات سودمند با پروکورور شهر پنجکن اسکندر رحمتزاده عرض سپاس کرد و همزمان تاکید نمود که امروز راهبریت دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکن به همه استادان و آموزگاران دستور داده است که منتظم با دانشجویان پیرامون موضوعهای مبرم روز مخصوصاً پیشگیری شامل شوی جوانان به حزب و حرکت‌های افراطگرایی، کنار رفتن از عمل‌هایی که با جامعه ما خاص نیست، همزمان از افکار بیگانه پرستی دور نمودن جوانان و برای بلند برداشتن افتخار ملی آنها شکرگزاری از وطن صاحب استقلالمان تاجیکستان عزیز پیوسته
тадбирҳо меандешанд. мудири шӯъбаи рушди иҷтимоӣ ва робита бо ҷомеаи дастгоҳи раиси шаҳри Панҷакен Шириншоҳ Нуруллоев ҳозиринро бо барномаи корҳои тарғиботиву ташвиқотие ки аз тарафи мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакен дар самти баландбардоштани маърифати ҳуқуқии шаҳрвандон, махсусан пешгирии ҷавонон аз шомилшавӣ ба ҳизбу ҳаракатҳои ифротгаро ва террористӣ, аз афкори бегонае ки ба зарари ҷомеаи мо мебошад канора шудан ва ҳамзамон дар ҳама гуна чорабиниҳо ифтихор намудан аз ватани азиз ва татбиқи дастуру супоришҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон андешаҳои хешро баён кард. гузориши Аббос Ҳамроҳзода ва Талабшоҳ Тошев. бо иқдоми прокурори шаҳри Панҷакен мушовири адлияи дараҷаи 1 Искандар Раҳматзода гурӯҳи таблиғотӣ дар қаламрави шаҳру деҳоти Панҷакен фаъолияти хешро муназзам густариш мебахшад. ҳайати гурӯҳи таблиғотӣ бо роҳбарии прокурори шаҳри Панҷакен Искандар Раҳматзода дар ҳайати сардори хадамоти давлатии оташнишонии рақами 38-уми шаҳри Панҷакен Бобоҷон Аминзода, муҳандиси шабакаҳои барқи шаҳри Панҷакен Шоҳрух Шарифов дар ҷамоатҳои деҳоти Сарасп, Чинор, Хурмӣ бо ҳайати роҳбарии ин ҷамоатҳо ва сокинони онҳо мулоқотҳои хеле судмандро анҷом доданд. дар ин мулоқоту суҳбатҳо асосан масъалаҳои истифодаи оқилонаи нерӯи барқ, пешгирӣ аз дуздии нерӯи барқ ва ҳамзамон сари вақт пардохт намудани маблағҳои он, пешгирӣ аз ҳодисаҳои сӯхтор ва дигар масъалаҳои мубрами рӯз мавриди гуфтугӯ ва суҳбатҳои ошкоро қарор гирифт. прокурори шаҳри Панҷакен Искандар Раҳматзода ба сокинони ҷамоатҳои деҳоти Сарасп, Чинор ва Хурмӣ бори дигар таъкид намуд ки мо бояд ҳамагон барои истифодаи оқилонаи нерӯи барқ ҳамаи қонуну қоидаҳои соҳавиро риоя созем. бо роҳҳои ғайриқонунӣ истифода намудани нерӯи барқ аз рӯи қонунҳои амалкунандаи ҷумҳурии Тоҷикистон ҷазоҳо дорад ва бояд роҳбарон ва шаҳрвандон аз ин амалҳои нодуруст даст кашанд. ҳамзамон дар ин мулоқотҳо сардори хадамоти давлатии оташнишонии шаҳри Панҷакен Бобоҷон Аминзода ба таваҷҷӯҳи сокинони ҷамоатҳои Сарасп, Чинор, Хурмӣ расонид ки масъалаи пешгирӣ аз ҳодисаҳои сӯхтор бояд дар мадди аввал қарор гирифт. ӯ изҳор дошт ки сӯхтори даҳшатборе ки дар бозори гулистони шаҳри Панҷакен ба вуқӯъ пайваст бояд барои ҳар яки мо дарси сабақ бошад, чунки аз беэҳтиётӣ, истифодаи нодурусти нерӯи барқ ва таҷҳизотҳои барқӣ ғайристандартӣ мо метавонем ба чунин ҳодисаҳо роҳ диҳем. бинобар ин сокинони ҷамоатҳои деҳоти Сарасп, Чинор, Хурмӣ дар навбати аввал қоидаҳои истифодаи нерӯи барқ ва воситаҳои гармидиҳиро ҳаматарафа риоя намоянд. муҳандиси шабакаҳои барқи шаҳри Панҷакен Шоҳрух Шарифов ба таваҷҷӯҳи сокинони ҷамоатҳои Сарасп, Чинор ва Хурмӣ иттилоъ дод ки мақсаду мароми мо пеш аз ҳама таъмини шаҳрвандон бо нерӯи барқ аз рӯи низоми ҷоришуда мебошад. дар хотимаи ин мулоқоту суҳбатҳо прокурори шаҳри Панҷакен мушовири адлияи дараҷаи 1 Искандар Раҳматзода аз сокинони ҷамоатҳои деҳоти Сарасп, Чинор, Хурмӣ, шахсони масъул, раисони ҷамоатҳо ва кормандони масъули дастгоҳи ҷамоатҳо даъват ба амал овард ки бо мардум корҳои тарғиботиро вусъат бахшанд барои истифодаи мақсадноки нерӯи барқ, пешгирӣ аз ҳодисаҳои дуздии барқ, роҳ надодан ба ҳодисаҳои сӯхтор ва дигар масъалаҳои мубрами ҷомеа саҳми арзандаи хишро гузоранд. гузориши Аббос Ҳамроҳзода ва Талабшоҳ Тошев.
ملاقات و صحبت‌های گروه تبلیغاتی پروکراتوری شهر پنجکین تحت راهبری پروکورور شهر مشاور عدلیه درجه 1 اسکندر رحمت‌زاده در جماعت‌های دهاتی خلیفه حسن، کوسه‌تراش و اموندره ادامه یافت. در آغاز این ملاقات و صحبت‌ها پروکورور شهر پنجکین اسکندر رحمت‌زاده از راهبریت جماعت‌های دهاتی خلیفه حسن، کوسه‌تراش، اموندره، فعالان این جماعت‌ها و شهروندان دعوت نمود که آنها باید در فصل زمستان وابسته به استفاده عاقلانه نیروی برق، پیشگیری از حادثه‌های غیرقانونی، پیوست کردن خطهای برق و استفاده واسطه‌های برقی که به طلبات استانداردی جواب نمی‌دهد خیلی جدی مناسبت نمایند. سردار خدمات دولتی آتش‌نشانی رقمی 38 شهر پنجکین باباجان امینزاده در نزد ساکنان جماعت‌های دهاتی خلیفه حسن، کوسه‌تراش و اموندره سخن گفته بار دیگر از آنها خواهش کرد که وابسته به پیشگیری حادثه‌های سوختار احتیاطکار باشند. در فصل زمستان که استفاده از نیروی برق و دیگر واسطه‌های گرم‌دهی در خانه‌ها استفاده می شود، آنها باید قانون قاعده‌های ضد سوختار را رعایت نمایند. وابسته به قاعده‌های استفاده نیروی برق، پیشگیری از پیوست کردن برق با راه‌های غیرقانونی و سری وقت پرداخت نمودن مبلغ‌های برق، مهندس شبکه‌های برق شهر پنجکین شاروخ شریفوف نیز اندیشه و ملاحظات خویش را ارزیابی نمود. این ملاقات و صحبت‌ها را پروکورور شهر پنجکین مشاور عدلیه درجه 1 اسکندر رحمت‌زاده حسن خاتمه بخشید و تاکید نمود که گروه تبلیغاتی پروکراتوری شهر پنجکین فعالیت خویش را منتظم ادامه می‌دهد و ما امید می‌کنیم که ساکنان جماعت‌های دهاتی خلیفه حسن، کوسه‌تراش و اموندره از این ملاقات و صحبت‌ها خلاصه‌های ضروری می‌برند. گزارش عباس همراه‌زاده و طلبشاه توشیف. در طالوری суди шаҳри Панҷакент ба муносибати таҷлили рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон конференсияи илми амалӣ доир гардид. ҷамъомад бо садо додани суруди миллӣ оғоз гардида баъдан раиси суди шаҳри Панҷакент Юнусзода Рустам Пиримқулӣ суханронӣ намуда ҳамагонро ба муносибати рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон шодбош гуфта қайд намуд ки парчами Тоҷикистон ҳамқадами соҳиби истиқлолии ватанамон буда дар баробари нишон ва суруди миллӣ аз ҷумлаи рамзҳо ва муқаддасоти давлатӣ ба шумор меравад. муовини раиси суди шаҳри Панҷакент Обидиён Шавқатбек Анварӣ суханронӣ намуда иброз дошт ки парчами давлатии Тоҷикистони соҳиби истиқлол 24 ноябри соли 1992 дар иҷлосии таърихии 16 шӯрои олӣ тасдиқ гардид. маҳз ҳамин иҷлосии тақдирсоз ба идома додани анъанаи парчамдории миллати тоҷик асос гузошт. қабули парчами давлатӣ дар вазъияти ниҳоят мураккаби солҳои аввали соҳиби истиқлолӣ ба мардуми мо рӯҳу тавони тоза бахшида қувваҳои солими ҷомеаро муттаҳид сохт ва онҳоро нерӯ бахшид ки таҳти парафшонии он оташи ҷанги таъмилии шаҳрвандиро хомӯш карда қонуният, тартиботи ҳуқуқӣ ва сохтори конститутсиониро дар кишвар барқарор намоянд. судии суди шаҳри Панҷакент Муҳиддинзода Бузургмеҳр гуфтаҳои болоро тақвият бахшида қайд намуд ки дар ҳақиқат боиси ифтихор аст ки миллати тоҷик баъди асрҳо ба шарофати соҳиби истиқлолӣ аз нав соҳиби парчами миллӣ шуда таҳти роҳбарии оқилонаву хиратмандонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар арсаи байналмилалӣ соҳиби мақому мартабаи хос гардидааст. корманди дастгоҳи суд Файзуллоева Сабрина низ суханронӣ намуда дигар иштирокчиён низ ақидаҳои худро дар бораи парчам иброз дошта ҳамагонро бо таҷлили рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон шодбош гуфтанд. мавриди ба ёдоварист ки мутобиқи муқаррароти қонуни конститутсионӣ дар бораи судҳои ҷумҳурии Тоҷикистон шахсе ки бори аввал ба вазифаи судя таъин шудааст дар вазъияти тантанавӣ дар ҷамъомади судяҳо ва назди парчами давлатии ҷумҳурии Тоҷикистон савганд ёд мекунад.
پرچم ملی مایه افتخاری هر یک ساکن تاجیکستان، رمز مستقلیت دولت، حیات آسایشته، وحدت جاویدانه و امید به فردای آباد و آسوده بوده. احترام و ارج گذاشتن به آن قرض شهروندی هر یک فرد جامعیت در نزد تاریخ، نسل‌های گذشته، حاضر و آینده می باشد. گزارش مرتبه رحمان و اسماعیل جان خالد. با مقصد به شغل فرا گرفتن ساکنان شهر و دهات پنجکند از طرف ریاست اگنتی مهنت و شغل اهالی در نزد بازار شهر یارمارکه جایهای خالی کاری تشکیل کرده شد. در آن شهروندانی که کارجو هستند خیلی زیاد جمع آمده بودند. از رفت این یارمارکه مذکور سردار ریاست اگنتی مهنت و شغل اهالی در شهر پنجکند نگار زمانیان چنین گفت: امروز طبق نقشه چهاربینی ریاست اگنتی مهنت و شغل اهالی در شهر پنجکند یارمارکه جایهای کاری خالی و وظیفه‌های آزاد برگزار گردیده ایستاده است. امروز چهاربینی با مقصد جلب شهروندان بیکار، خاصه جوانان برای با جای کار تامین گردیدند به کسب آموزی فرا گرفتند، چنین چهاربینی برگزار گردیده ایستاده است. در امروز چهاربینی از تشکیلات و مؤسسه‌هایی که حدود شهر هستند، مثلا تندرستی، ساختمان، صنعت، کشاورزی، خواجگی منزلی، کمونالی و دیگر کارخانه‌ها جایهای کاری خالی پیشنهاد گردیده ایستاده است. اینچنین در امروز چهاربینی جایهای کاری خالی نیروگاه برقی آبی راغون نیست که زیاده از 1500 جایهای کاری خالی را برای شهروندان بیکار پیشکش کرده ایستاده. در نتیجه به کسب آموزی فرا گرفته شدند 50 نفر، با کارهای دائمی جلب گردیدن 25 نفر و با کارهای جمعیتی باشد 30 نفر شهروندان بیکار را جلب کرده توانستیم. در واقع جوانانی که کسب و کاری معین ندارند میتوانند با این بارگاه کسب و هنر مراجعت نموده صاحب اختصاص و جای کار گردند. چنین یارمارک‌های جایهای خالی کاری با یکجایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر پنجکند تشکیل کرده شد. برگزاری چنین چهاربینی‌ها در همکاری با تشکیلات ابتدایی حزبی که در یک وقت همین ریاست اگنتی مهنت و شغل اهالی در شهر پنجکند تشکیلات ابتدایی حزبی ما نیز به شمار می رود. ما با آنها همکاری های دو جانبه سودمند داریم و هر فرصت مساعد هم در همکاری چنین یارمارکه های جای کاری خالی برگزار کرده می شود و ما اطمینان کامل داریم که پس از برگزاری چنین یارمارکه ها اون نفرانی که نیازمند جای کار هستند و میخواهند که در این یا آن ساحه صاحب جای کار شوند با جای کار تامین میگردند و این میتواند که در رشد اقتصادیاتی اویلویشان از هر جهت کمک رساند. باید گفت که در مرکز تعلیمی کلانسخان از روی 36 نمودی کسب هنرها آموزنده میشوند. گزارش میسره طلایی‌وا و اسماعیل جان خالد. در سالهای صاحب استقلالی جمهوری تاجیکستان در سمت تطبیق سیاست انرژتیکی با موفقیت‌های بی‌نظیر از جمله بنیاد نظامی یگانه و به کار انداختن اقتدارهای بزرگ گیدروانرژتیکی نوئل گردید. در این روند در برابر افزایش و تحکیم اقتدارهای استحصال نیروی برق همزمان طلبات نیز روز تا روز می‌افزاید. پدیده دیگر وابستگی اقتدارهای استحصال نیرو از طبیعت بوده، سربوریشی و یا کاهش یافتن آن که حالا مشاهده می‌شود بر روند تولید برق در موسم ضروری تاثیر می‌رساند. امروز در نیروگاه نورک برای استحصال نیروی برق همه هیدروآگرگات‌ها از تعمیرهای جاری نوبتی برآورده شده برای استحصال نیروی برق آماده میباشند. اقتداری نیروگاه عین زمان در نظر داشتی هیدروآگرگات رقم 7 و هیدروآگرگات رقم 2 2225 مگاوات میباشد که در حالت بودن آب نیروگاه نورک میتواند که با هیدروآگرگات های داشتهش با اقتدار پوره استحصال نیروی برق را ادامه دهد. در شرایط کنونی برای تامین اهالی با نیروی برق اقتدار تکنیکی مهیا شده است، اما ذخیره ضروری از حساب کاهش بارشات طلبات استفاده مقصدناک و صرفه نیرو و ذخیره های طبیعی را تقاضا میکند. این است که حالا کارمندان مسئول ساحه با سبب کم بودن واردات آب کوشش و تلاش دارند که تا موسم بهار اقتدار استحصال برق را از آب ذخیره موجوده آب انبار نیروگاه نورک استفاده برند. آب انبار نیروگاه نورک
обанбори мавсимӣ буда дар фасли тобистон об зиёд мешавад ҳангоми гарм шудан ва дар вақти мавсими хунукӣ бошад аз сабаби хунук шудан дар болобҳо воридоти об кам мешавад. айни замон чихеле ки ба ҳамагон маълум аст аз сабаби набудани бори шод ва хунук шудан дар мавзеъҳои болообӣ воридоти об ба нерӯгоҳ ба обанбори нерӯгоҳ кам шудааст. айни замон мувофиқи ҳисобҳои нерӯгоҳ субҳи ҳамин рӯз ба обанбори нерӯгоҳ ба миқдори 189 метри мукаб об ворид шудааст ки ин барои истеҳсоли зиёди нерӯи барқ кам мебошад. ҳоло бо дар назардошти шароити мавҷуда муносибати дурусту сарфакорона бо нерӯи барқ пешгирии талафоти он ва ба ин васила саҳм гузоштан дар таҳкими ҳадафи муҳиму стратегии мамлакат дар умум мусоидат ба истиқлолияти энергетикӣ рисолати шаҳрвандии ҳар як фард ба шумор меравад, зеро сифати таъминот бо барқ дар бисёр маврид аз масъулият ва маърифати истифодабари он низ вобастагӣ дорад. мо дар масъалаи истеҳсоли барқ дар масъалаи кор кардани таҷҳизот ягон танқисӣ ягон душворӣ надорем. фақат барои мо душворӣ он аст ки захираи об мо кам аст. дар соҳаи энергетикии кишвар таъмини пурраи талаботи мамлакат бо нерӯи барқ ва гармӣ дар фаслҳои тирамоҳу зимистон тавассути барқарор намудани иқтидорҳои мавҷуда, истифодаи манбаъҳои алтернативии истеҳсоли қувваи барқ ва ба кор андохтани иқтидорҳои нав, инчунин татбиқи сиёсати самараноки сарфаи нерӯи барқ ва паст кардани талафоти он зарур аст ки аз истифодабарандагон низ масъулияти ҷиддиро тақозо мекунад. гарчанде ки аз ҷониби ҳукумати ҷумҳурии тоҷикистон баҳри истеҳсол ва таъминоти нерӯи барқ чораҳои зарурӣ андешида мешавад, истеҳсоли асосии нерӯи барқ дар тоҷикистон аз табиат вобастагии калон дорад. вобаста ба дарки вазъи имрӯза ки нисбат ба ҳамин давраи соли гузашта захираи об 3.5 метр камтар ба назар мерасад, мардуми тоҷикистонро зарур аст ки барқро сарфакорона ва оқилона истифода намоянд. таҳкурсии асосии иқтидори иқтисодии ҳар давлат аз рушди соҳаи энергетика вобаста мебошад, зеро пешрафти иқтисодиёт ва иҷтимоиёт умуман ҷомеа бе инкишофи соҳаи энергетика ғайриимкон аст. маҳз бо талошҳо иқтидорҳои тавлиди барқ таҳким ёфта, системаи энергетикӣ зина ба зина таҷдид мегардад. дар баробари ин шумораи истифодабарандагони нерӯи барқ низ зиёд шуда сербориро ба вуҷуд меорад. дар ин замина шаҳрвандони мамлакат бояд сарфи назар аз ҳолатҳои муваққатӣ ба вуҷуд омада бо таҳаммулпазирӣ дар истифодаи оқилонаи барқ ва рафъи мушкилоти эҳтимолӣ масъулиятшинос бошанд. бо мақсади пешгирӣ аз ҳодисаҳои сӯхтор дар заминаи нақшаи хадамоти давлатӣ оташнишонӣ шаҳри Панҷакен аз фармону дастурҳои вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон сарчашма мегирад. дар хадамоти давлатии оташнишонӣ шаҳри Панҷакен машқи тактикии ногаҳонӣ баргузор гардид. ба қисми навбатори хадамоти давлатии оташнишонӣ шаҳри Панҷакен хабари фаврӣ ворид гардид ки дар бозори марказии шаҳри Панҷакен сӯхтор ба амал омадааст. дар муддати хеле кӯтоҳ аз тарафи роҳбарият ва мутахассисони хадамоти давлатии оташнишонӣ шаҳри Панҷакен тамоми воситаҳои зарурӣ аз ҷумла нақлиёти оташнишонӣ ва дигар воситаҳои техникӣ ки барои анҷом додани ин машқи тактикӣ пешбинӣ шудааст, вориди бозори марказии шаҳри Панҷакен гардиданд. ҳамзамон аз тарафи шӯъбаи вазорати корҳои дохилии ҷумҳурии Тоҷикистон шабакаҳои барқ беморхонаи марказии шаҳри Панҷакен нақлиёти ёрии таъҷилӣ ва гурӯҳҳои фаврӣ таъсис дода шуда дигар корхонаи муассисаҳо низ ба ин машқи тактикии ногаҳонӣ шомил гардиданд. дар муддати хеле кӯтоҳ аз тарафи кормандони хадамоти давлатии оташнишонӣ шаҳри Панҷакен барои паҳн нашудани сӯхтор тадбирҳои мушаххас андешида шуд ва сӯхтор хомӯш карда шуд. кормандони шӯъбаи вазорати корҳои дохилии шаҳри Панҷакен чанд нафар ғоратгаронро ки мехостанд аз ҳодисаи сӯхтор сӯистифода намуда ба дуздию қаллобӣ даст зананд дастгир карданд. ба онҳое ки аз сӯхтор
کمی جراحت و ضرر جسمانی دیده بودند از طرف مؤسسه‌های طبابتی توسط نقلیات یاری تعجیلی کمک اولیه طبی رسانیده شد و آنها به بیمارخانه انتقال داده شدند. مقصد و مرام این مشق تاکتیکی ناگهانی را سردار خدمات دولتی آتش‌نشانی شهر پنجکین پادپالکونیک باباجان امینزاده چنین ارزیابی کرد. در راسته دستور سپارش‌های سررئیس خدمات دولتی آتش‌نشانی وزارت کارهای داخلی جمهوری بهر اجرای فرمایش وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان تحت رقم 44M برای جابجا کردن قوا و واسطه در وقت روی دادن حادثه سوختار امروز در بازار مرکزی شهر پنجکین طرز جابجا گذاری قوا و واسطه با جلب قوا و واسطه عملکننده یکجایی شهر پنجکین مشق تاکتیکی آتشی در مشق تاکتیکی آتشی کارمندان شعبه کارهای داخلی جمهوری تاجیکستان کارمندان مؤسسه طبی شبکه‌های برق پنجکین اینچنین نقلات‌های یاررسانی جمعیت محصولات ملتی رکلام آگنتی و کمیسیون شهر پنجکین جلب کرده شد قوا و واسطه‌ها طرزی درست جابجا کردن آموزش شد. اینچنین کارمندان دسته اختیاری آتش‌نشانی بازار مرکزی برای پیشگیری حادثه سوختار و سرزنی حادثه سوختار چگونه خبر دادن به خدمات دولتی آتشی آموزش با راه عملی و اینا فهمان داده شد که در آینده هنگام روی دادن حادثه سوختار سری وقت خدمات آتشی را دعوت نموده عملهای خود را تا آمدن نقلات آتشی و قوا و واسطه ها باید پیش سوختار و گرانگی سوختار باید پهن نشود. سری وقت به خدمات آتشی خبر داده نقطه سوزش آتشگیری بازار را فهمانند. اینچنین در داخل بازار ممکن شهروندان باشند در کجا جایگیر شدنی آنها را باید به خدمات آتش‌نشانی فهمانند که سری وقت ما این آدمانی که در داخل بازارند با یک جای بیخوف کوچونیم. همینطور این مشق تاکتیکی ناگهانی با یک نتیجه های خوب به انجام رسید. این بار دیگر از آن شهادت میداد که پس از به عمل آمدن سوختار در بازار گلستان شهر پنجکین مسئله با کارمندان بازار مرکزی شهر پنجکین تاجران و شخصان مسئول دستور داده شد که آنها پیش از همه قاعده های ضد سوختار را رعایت نمایند. واسطه های ضروری را برای خاموش کردن آتش سوختار آماده سازند و من بعد کارهای ترغیباتی و تشویقاتی انجام دادن مشق‌های تاکتیکی ناگهانی از طرف خدمات دولتی آتش‌نشانی شهر پنجکین در بازار مرکزی فروشگاه‌ها، کارخانه مؤسسه‌های شهر و انشاءات گوناگون جماعت دیهاتی پنجکین ادامه داده می شود. گزارش عباس همراه‌زاده و اسماعیل جان خالف. کارشناسان مسائل اقلیمی بلندشوی حرارت زمین را سالهای 2050 پیشگویی نموده بودند، ولی تمایل بالوروی حرارت در اکثر کشورهای جهان از آن درک می‌دهد که پیشگویی‌ها برای سالهای آینده پیش از مهلت علاقه شروع از سال 2025 به عمل آمده ایستاده است. بنابر اطلاع کارشناسان بین‌المللی ماه ایول سال روان از ماه‌های گرمترین 10 ساله اخیر به شمار می‌رود. در برابر این سال تا سال بارش‌ها در جهان از جمله در تاجیکستان کم شده است. چنین حالت در سمت تولید نیروی برق تاثیر خود را می‌گذارد. بنابر اطلاع مسئولین агентии آب و هواشناسی ماه نوامبر امسال نسبت به ماه نوامبر سال گذشته بارشات کم گردیده است. تحلیل‌های ماه نوامبر نشان می‌دهند که در حقیقت ماه نوامبر سال 2025 یکی از ماه‌های خشک‌ترین در بعد تحلیل ماه‌های نوامبر سال‌های قبلی به حساب می‌رود، چون که امسال طی 25 روز علاقه پس سر شد، لیکن تنها 3 و 4 نوامبر در بخش از منطقه‌های جمهوری بردن بارشات حتی به برق گذاشتن آن در منطقه‌هایی که از 1000 متر از سطح برجاگی شدگی، یعنی که به برق گذاشتن آن نیست بقیه گرفته شدگی بود. ولی بعد روزهای 3 و 4 دیگر در قسم زیادی جمهوری هوا کم بی بارش بود و تنها داخل شوی چنگ و غبار از منطقه های گوناگون، یعنی که از جنوب از شمال غرب به حدود جمهوری ما داخل گردید و روزهای نزدیک نیز باز چنین وضع هوا تا آخر ما دوام خواهد داد و قریب بارش شد. با همین در ماه نوامبر
نخواهد برید. طبق اطلاع اگنتی آب و هواشناسی کمیته حفظ محیط زیست نزد حکومت جمهوری تاجیکستان تا چند روز آینده در جمهوری به عمل آمدن خاکباریش در نظر است. طبق پیشگویی تا آخر ماه نوامبر در جمهوری بارشات پیشگویی کرده نمیشد و احتمالیت بردن بارشات در دهه یکم ماه دکبر پیشگویی کرده میشد و عمیق‌تر اگر از روی مدل های جهانی اگر ما نگاه کنیم بعد هفتم دکبر در جمهوری نوسور گردن هوا احتمالیت بردن آن در قسمت های کوهی و احتمال است که هشتم، نهم و بعدا اگر جریان اتمسفری تغییر نیابند چنین احتمالیت و بردن آنها از احتمال دونست. در ویدیو اساساً وزیر باران پیشگویی کرده می شود. قسمت های کوهی گزارش باران ببر یا خودی برف پیشگویی کرده می شود چون که در قسمت های کوهی علاقه حرارت هوا از 1 تا 6 درجه خنک تا به مرکز، در ولایت سور علاقه از 3 تا 8 درجه خنک، در غرب بدخشان باشد تا 10 درجه خنک، بلندکوه ولایت بدخشان باشد تا 25 درجه هوا سرد است. بنابراین در این منطقه ها در نتیجه حرکت کردن سیکلون تنها برف خواهد بارید. مسئله گرمشوی به سابقه حرارت هوا که یکی از عامل‌های اساسی تغییریابی اقلیم محسوب می‌یابد، امروزها نه تنها متخصصان بلکه تمام مردم عالم را به تشویش آورده است. گرمشوی به سابقه هوا، افزودن ترکیب اوزون اتمسفر، به عمل آمدن آفت‌های گوناگون طبیعی و در نتیجه وارد گردیدن خسارات زیاد به ساحه‌های اقتصادی و اجتماعی دولت‌ها، این همه نشاندهنده‌های آن عنوان می‌شود. موافق پیشگویی‌ها تغییریابی اقلیم در دوام عصر 21 سبب کمشوی جدی سرچشمه‌های برقرار شونده آب‌های روی زمینی و زیرزمینی در اکثر منطقه‌های خشک سوبتروپیکی می‌گردد. این به شدتگیری رقابت در استفاده ذخیره‌های آبی در ساحه‌ها از جمله در سمت تامین نیروی برق به تأثیر نخواهد ماند. در بسیار منطقه‌ها تغییریابی رژه بارشات یا آبشوی با سرعت پریخو به دیگرگونشوی سیستم‌های هیدرولوژی آورده به مقدار و صفت ذخیره‌های آبی تأثیر می‌رساند. در چنین حالت به نظر متخصصان کم شدن بارشات پایان‌روی ریزش آب در آبانبارهای جمهوری آورده رسانیده است. استفاده مقصدناک نیروی برق خصوصا در فصل زمستان از معرفت بلند شهروندی و مسئولیت شناسی هر فرد وابستگی دارد. واقعاً هفته‌ای که سپری گردید در خاطرات ما با رویداد واقعه‌های گوناگونش ثبت خواهد شد. اینک هفته نو آغاز می‌یابد. ما به همه شما بینندگان عزیز و ارجمند در هفته نو پیش از همه تن صحت، خانه آباد، بخت و سعادت و موفقیت‌ها در همه جاده‌های زندگی آرزو می‌کنیم و من امید میکنم که مردم پنجکنت باستان در راه تطبیق سیاست سازنده اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سهم ارزنده خویش را میگذارند و ما همگان جشن فرخنده 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان را سزاوار استقبال میگیریم. سلامت و سربلند باشید.